کریں گے. اليوم نحن نتحدث على موضوعين مختلفين. آه، أخي شعيب هو يتكلم على الموضوع أستاذي المفضل، وأختي رابعة هي تتكلم على وقت الفراغ، ماذا هي تفعل في وقت الفراغ. فاليوم في حفلنا نحن نسمع كلاما من الطالبين، وأظن أنهما مستعدان لهذه الموضوع، والله المستعان عليكم. فنبدأ حفلنا من أختي رابعة، وهي تتكلم على الموضوع ما هي تفعل في الوقت الفراغ. يا أخت رابعة. السلام علیکم. أفعل في وقت الفراغ. وقت الفراغ يعني الوقت الحر من العمل أو الدرس دراسة. لدي يوم عطلة فقط يوم الأحد. ليس لدي سوى القليل من وقت الفراغ. اليوم الأحد هو يوم عظيم بالنسبة لي لصرف بعض الوقت مع عائلتي. في بعض الأوقات أذهب للمشي في الحديقة مع عائلتي. أعمل في حديقتي في وقت الفراغ، ثم ألعب مع أطفالي، وأجلس هناك مع العائلة ونتحدث عن حديث والقرآن والعلوم. في بعض الأوقات نذهب برعاية المكان التاريخي أو حديقة الحيوانات أو متحف مع العائلة. في العطلة أقوم بتنظيف منزلي جدا. عندما يكون لدي بعض وقت الفراغ عادة ما أحب قراءة الكتب، وأحيانا أتحدث مع أصدقائي وأقاربي بجوال. في أوقات فراغي أسمع الحديث والقرآن بجوال. أكتفي بهذه الكلمات. شكرا لاستماعكم. هذا ما عندي. اس طرح کے الفاظ سے اینڈ کیا کیجیے نا. جی شکرا. أحسنتي، بارك الله فيك. ما وجدت أخطاء في كلامك. لقد استعدت من أحسن الاستعداد، ولكن الفاظين وجدت فيهما كما سمعت هو تكلمت بالخطأ. أنت قلت أتحدث، هو صحيح؟ جی أتحدث. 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 نتحدث. أتحدث. جی أتحدث. دسو نہیں ہوگا. يتحدث. ٹھیک ہے نا. جی. كذلك أسمع أو أسمع القرآن. ماذا قلت؟ قد نسيت. أسمع. يكون ضمة على آخر الحرف. صحيح؟ جی. أحسنتي، بارك الله فيك. أنت ذكرت أنك تذهبين إلى متحف. ما معنى متحف؟ جی وہ میوزیم. ميوزيوم. أحسنتي. چلیے. نعم سر أخي. اتنا لکھنے میں صحیح رہے گا اتنا؟ کتنا ہے پیج؟ میں ٹائم نہیں دیکھا میں نے. سر 100 ورڈ سے زیادہ ہی ہوگا.
ایک پیج ہے 1.5 پورا؟ پیج ہے لیکن دور دور لکھا، ہاں 1 پیج تو آرام سے ہوگا. اه كافي كافي واضح. نعم أخي شعيب، ابدأ. ماذا تجهزت أو استعدت؟ جی سر نعم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بسم اللہ الرحمن الرحیم. ایها الحاضرون الكرام على إتاحة الفرصة لي للحديث عن موضوع عزيز على قلبي. اليوم سأتحدث عن أستاذ المفضل في أيام الدراسة ولماذا كان مميزا. أستاذ المفضل كان اسمه السيد خاطري. كان يدرسنا مادة الرياضيات في الصف العاشر. كان معلما ماهرا في تعليم الرياضيات بطريقة سهلة وممتعة. كان يأتي من دولة باكستان وهاجر إلى الهند بعد استقلال البلدين. كان يشرح مسائل الرياضيات بوضوح وبساطة. كان يشجعون على السؤال إذا لم نفهم شيئا. كان يقول لا خجل في السؤال ولا يوجد سؤالا خاطئ. كان يعاملنا بلطف ويحترم جميع الطلاب. كان يحب أن يجعل الدرس مثيرا للاهتمام. كان ينظم مسابقات رياضية في الصف. كنت أشعر بالفرح عندما أفوز في هذه المسابقات. كان يحكي لنا عن تجاربه في دولة باكستان. يحكي لنا قصصا مضحكة عن ثقافة باكستان. مثلا قال إن أهل قبيلة بتان، يعني پٹھان في اللغة الأردية، أهل قبيلة البتان يحبونك دقيقة ويغضبون منك في الدقيقة التالية. كانت قصصه تجعلنا نضحك ونستمتع بالدرس. كان يسمع إلى آرائنا بانتباه. كان يعلمنا احترام والآخرين وآرائهم. كان يقول العلم مفتاح النجاح. حتى اليوم أتذكر دروسه ونصائحه. كان أستاذ مرشدا ومعلما عظيما. شكرا لكم على حسن استماعكم، وأتمنى أن يكون لكل واحد منكم أستاذ يلهمه. جزاكم الله خير. إياكم، بارك الله فيكم، أحسنت، بارك الله فيك. أنت ذكرت في كلامك لفظا معناه فريدم. ما هو اللفظ العربي الذي ذكرت في كلامك؟ جی سر. بعد استقلال البلدين. استقلال معناه آزادي. نعم، استقلال. صحيح صحيح، بارك الله فيك. بعد استقلال. ذكرت في كلامك بالفرح. جب میں جیت جاتا تھا تو مجھے خوشی ہوتی تھی. بس بالفرح. جی. بالفرح باء هو حروف الجر.
بالفرح يا بالفرح. وكذلك ذكرت قصصا مضحكة. مضحكة. مضحكة قصصا لماذا مضحكة. لماذا مكسور على آخر حرف مضحك؟ لماذا كسر في آخر أها. حروف الجر موجود قبله؟ آه. لا. فهو صفة قصص. نحن قرأنا أن الصفة هو يتابع الموصوف، فالموصوف قصصا مضحكة أو مضحكا. صحيح؟ مضحكة. قصصا مضحكة. لماذا مضحكة؟ مضحكة. حروف الجر موجود هناك. لا. هو مضاف ومضاف إليه. آه. لا. لا، هو موصوف وصفة. فلو نصبت قصصا فعليك أن تنصب مضحكا أيضا. فهمت؟ فهمت. so, لو قرأت بالجر فهو خطأ. فهمت؟ نعم. نعم. أختي رابعة، السؤال منك. آه، ذكر أخي شعيب الأستاذ المفضلة. ما هو مادة ذلك الأستاذ؟ مادة मतलब समझ नहीं है राबिया साहिबा؟ सर नहीं। subject. ما هو مادة ذلك الأستاذ الذي ذكر أخي شعيب؟ فهمت السؤال؟ नहीं। ما هو مادة الأستاذ الذي ذكر أخي شعيب في كلامه؟ अभी भी सर नहीं नहीं समझा है? समझ आ नहीं। मादा मतलब क्या बताया मैंने? जी। मादा मतलब क्या बताया? फिर पूछ ली। क्या सब्जेक्ट। बताया था? सब्जेक्ट। सब्जेक्ट। अब सुनिए सब्जेक्ट। सवाल। ما هو जी। مادة الذي ما हुआ क्या है वो ما هو مادة सब्जेक्ट। الذي يدرس जी। الأستاذ الذي ذكر जिस أخي उस्ताद شعيب؟ जो पढ़ाते हैं उस्ताद भाई शुएब को। उनका किस कौन सा सब्जेक्ट? सब्जेक्ट है? हाँ, जी जवाब देना है। सर रियाज रियात पता नहीं इसकी मीनिंग क्या होगी, शायद यही बता रहे थे। अच्छा, रियाजी उर्दू में सुना नहीं आपने? उर्दू में भी सवाल होता है। नहीं। अच्छा, नहीं। मैथ्स को बोलते हैं। अच्छा। हिसाब और रियाजी दोनों मैथ्स को बोलते हैं। हिसाब बोलें चाहे रियाजी बोलें। ठीक है। जी। सबिया साहब कुछ प्रिपेयर किया आपने? जी सर, लिखा है सर, देखिए बोलने के लिए। ما هو موضوعك؟ موضوع ماذا تفعل في وقت الفراغ؟ ماذا تفعل في وقت الفراغ؟ أحسنت، ابدأي. عندي وقت الفراغ بعد العمل. أمم، آه، أنا ربة البيت، أعيش في بيتي مع زوجي وأولادي. أحب أن أستغل وقتي في الخير. في وقت الفراغ أقرأ القرآن الكريم وأقرأه بترتيل وتدبر. قال الله تعالى: ورتل القرآن ترتيلا. أتدبر في معاني الآية. أقول ربي زدني علما. أرجع سورا مع أولادي، أعلمهم تلاوة والحفظ. قال النبي: خيركم من تعلم القرآن وعلمه. أصلي النوافل بعد فرائض. أستغفر الله في كل يوم. أذكر الله في صبحي ومسائي. أشاهد دروسا دينيا على الجوال.
أتعلم دروسا في اللغة العربية عبر إنترنت، وأكتب دروسي وأقرأها بعد الدرس، درسها واكتب درسها في دفتر. أعتبر أعمالي خدمة في سبيل الله. أرتب أوقاتي بين الطاعة والأعمال. أذكر قصص النبي لأولادي. أريد أن يكونوا صالحين. أريد لهم الجنة. لهم الجنة. في وقت الفراغ أذهب إلى الحديقة في أوقات الفراغ، وأقوم ببستنة هناك، وأتحدث مع عائلتي. أولئك الذي يبتعدون عني. في بعض الأحيان نذهب لزيارة بعض المكان مع أطفال. أريد أن يكونوا أرجو من الله أن يرضى عني. أستعين بالله في كل شيء. هذا ما أفعله في وقت الفراغ. الحمد لله. شكرا. بارك الله فيك. هناك بعض الأخطاء التي وجدت في كلامك. قبل ذكرها أسألك سؤالا. آپ جب پریپریشن کرتی ہیں، میں نے آپ کو ایک طریقہ بتایا تھا کہ اعراب لگا لیا کیجیے جہاں سے بھی آپ کرتی ہیں وہیں سے. چیٹ جی پی ٹی کا یوز کیا ہے؟ لگاتے جی جی تو وہ جو لگایا تھا. وہ مضارع والی غلطی ہے اکثر لوگوں کی ہے، لیکن آپ کی بھی ہے زیادہ، تو وہ ریپیٹ ہو رہی ہے ابھی بھی. حالانکہ وہ بہت بڑی غلطی نہیں ہے، اسپیکنگ میں اتنا چل جاتا ہے، لیکن جب ہم کوشش کر رہے ہیں تو بیسٹ سے بیسٹ کرنے کی کوشش کریں گے. انت ذکر صاحب اتدبروا، هكذا قلتي اتدبروا جی اتدبر القرآن. دبر اتدبر. ادبر، یا تاگ والا اگر آپ یوز کرتے ہیں اتدبر، کیا اس کو مضارع کا جو ہے، آپ جب تک ماضی مضارع نہیں معلوم ہوگا اس میں مسٹیک ہوگی. اسی طرح آپ نے کہا اصل النوافل، هكذا قلتي. سر اتدبر میں سے ماضی مضارع کیا ہے؟ تدبر تفاعل، تدبر یتدبر، تو اتدبرو ہوگا. تدبر اتدبر ہی شاید بولنے کر دیا ہوگا. اچھا اتدبر، اتدبر ہی تھا شاید. ہاں تب تو ٹھیک ہے اگر آپ نے وہی بولا تو. اصل النوافل، اتدبر نا سر. جی جی، اصل النوافل جی صحیح. جی صلى يصلي، الحرف الأول هو مضموم في المضارع. أصلي، يصلي سے أصلي، أصلي النوافل. فهمتي؟ جی. وكذلك ذكرتي أشاهد الفيديو، وذكرت جی جی. دروسا دينية على الجوال. صحيح. أشاهد أهو صحيح؟ أشاهد لا. ما هو ماضي والمضارع لهذا الفعل؟ يشاهد. سر شاهد يشاهد. يشاهد. فحرف الأول في المضارع شاهد مضموم أو منصوب. مضموم سمجھ رہی ہیں؟ جی. پیش، ٹھیک ہے نا؟ منصوب سر. لا هو مضموم. مضموم. اصلی، صلى يصلي، يصلي یہاں پہ کیا ہے؟ پیش ہے نا. جی جی. فعليك ان تقرأي
क्या है, उशाहिद, शाहदा युशाहिदु से उशाहिद, ठीक है ना। अच्छा अच्छा जी, चलो जी। वकदालिका उरत्तिबु, अरत्तिबु, कुलती सर उस पे गलत हरकत है तो, लेकिन उस पर शाहिद ही लिखा था सर। अशाहिदु लिखा था, जी गलत लिखा था, अगर लिखा था तो शाहदा युशाहिदु, कोई डाउट नहीं है मुझे इसमें। जी शाहदा युशाहिदु मुशाहदतन, जी जी। फ़अल युफ़अलु मज़दर फिक्स है बिल्कुल इसका। तो जो फिक्स मज़दर है ना उसमें कुछ मुझे कुछ लगता है कि गलत से। तो फिक्स है, क्योंकि उसमें मुझे याद करने की जरूरत नहीं है, वो जबान पे एक मज़दर बैठा हुआ है, उस स्ट्रक्चर पे जो भी आएगा वो उसी स्ट्रक्चर पे रहेगा, ठीक है। जी। और अंति ज़करती बैन कलामिक सम टाइम, मा हुआ अरबी लिहाजा लफ्ज सम टाइम, في بعض أحيان بعض الأحيان، أحسنت. I talk with my family members. Make the Arabic of it. أنت ذكرت في كلامك. I discuss. I talk with my family. ترجم هذه الجملة باللغة العربية الذي ذكرت بين كلامك. هل وجدتي؟ सर समझ नहीं आया क्या बोल रहे हैं। أنت ذكرت في كلامك أذهب إلى الحديقة في وقت الفراغ, and there I talk with my family members. تكلم هذه الجملة باللغة जी العربية. ये जो इंग्लिश में मैंने बोला है इसको अरबी में बताइए, आपने क्या सेंटेंस बनाया। अंती ज़करती, मैं समझ बात नहीं आ रहा सर करती कुछ भी हूँ अभी। अपने घर वालों से, ये आपने जिक्र किया है अपनी बात में। अच्छा अच्छा जी जी जी। आ, वो ये बतहद्दिसु युतहद बता तहद्दसा वह युतहद्दिस आ भी रहेगा ना, आ, वह तहद्दस तह यतहद्दसु व अतहद्दसु, आ भी रहेगा बीच में। व अतहद्दसु मआ आइलती, फहिम्त, नहीं समझ में आया। सर तहद्दसा बतहद्दस तहद्दसा वाव आ माजी है, जाएगा। तहद्दसा माजी है, हाँ यतहद्दसु मुजारे है, जी ठीक है। जब आप कहेंगी मैं जी बात करती हूँ तो अजाबू की तरह आपको अलिफ लाना पड़ेगा, जी जी। तो क्या बनेगा, व अतः अतः अतहद्दिसु। हमजा नहीं था आपके बोलने में, अगर आपने लिखा है तो अच्छी बात है। नहीं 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 लिखा सर, नहीं लिखा। अच्छा ठीक है, वाव क्या आएगा इसमें लगा रही वअतहद्दिसु है। व अतहद्दसु मआ आइलती, सही। माँ आइलत जी जी जी। चले ठीक, ओके चलिए थोड़ा सा बुक पढ़ लेते हैं, उससे पहले कोई डिस्कशन, किसी को कुछ बोलना हो बताना हो तो बता सकते हैं।